ادا! اڙي ڀورا ڙي ڙي، اڙي سڪا ڌڪ لڳل ڙي. ائي حڪيم، او آهستي سور ٿو ٿئي. اڙي ڀليو ئي ڀليو ئي موڳا، ڏسين ڪونه ٿو انڌو ئي، تازو تازو کير ڏهي آيو آ ڪارو. ڇا جوڙي ڪيميڪل آ، اعتبار ڪونه ٿو اچي. شريف ماڻهن تي ويٺو ٿو الزام هڻي. ادي اسان جا ڀائر ان جي ڪري وڙهيا ته پاڻ کي پادر هڻنداسين ته سڌري وينداسين. شڪر ٿيو نه ته اڻ سڌريل ٻين جا پادر کائي پوء سڌا ٿيندا آهن. ٻين جي پادرن اسان جي ڀائرن تي ڪوبه اثر نه ڪيو. پر شڪر ڪيو ته هنن جا پنهنجا پادر هنن جي لاء استاد ثابت ٿيا جو هاڻي ڪم چوري ڇڏي ڪنهن نه ڪنهن روزگار سان لڳندا. توهان جهڙن سروٽن جي ڪري چڱن ڀلن پوليس وارن جي به پئي ٿي بدنامي ٿئي. سڌر ٿورو. توهان ته چاهيو ٿا ته هروڀرو ڪو وڙهيل هجي پاڻ ۾، معنيٰ ته رڌڻي ۾ ڪو رولو هجي. ادا ڀيڻي م، تون ته هروڀرو ٿو کلا کلا ڪرين. جنهن کي جيڪي اسان ٽمي ڏني آهي نه، ائين سمجهه ان کي لپري لڳي وئي. ڦٽ ڦرڙيء لاء اسان ڄڻ علاج ڪندا هون. ڪيئن ادا صحبت؟ ها ادا حبت، ادا ڀيڻي آ، جنهن کي به لڳي اسان جي ٿڪ سري نه، اهو علاج جي لاء اسان ڏي ايندو ٿي وري وري سري سري.